ጥሩ የሆነ መከናነቢያ መሸፈኛ መደበቂያ ነው። ለሴቷ መጠለያ መደበቂያ፣ ለወንዱ መጠለያ መደበቂያ ነው። ሕስኑ መኒዕ ጠንካራ የሆነ መሸሻ፣ ጠንካራ የሆነ ምሽግ ነው። ጠንካራ መከላከያ ጋሻ ነው። ከምን ሚን ሑሩብ ሸሃዋት ስሜት ከሚያውጀው ጦርነት፣ ስሜት ከሚያመጣው በላ፣ ስሜት ከሚያመጣው ጣጣ መሸሻ ነው። ሕስኑ መኒዕ ከዚህ ብቻ አይደለም፣ ምን አምራድ ነፍስያ ከነፍስ ወየውስጥ ችግር ሳይኮሎጂካል ፕሮብለም ከዛ መዳኛ ነው። ከዛ መሸሻ መትረፊያ መንገድ ነው። በጣም የሚከላከልልህ እኔ አለሁልህ አይዞህ የሚልህ ምሽግ ነው፣ መሸሻ ጋሻ ነው። ከምን አካላዊ የሆነ በሽታ እንዳይዝህ ይሄ ነው። ምን አምራድ አልሕስያ ስንት በሽታዎች አሉ አሁን፣ በጣም ብዙ በሽታዎች ከአንዱ ወደ አንዱ የሚተላለፉ፣ ሁለቱ አንድ ላይ ሲገናኙ ይህ ችግር ይፈታል። ነዓም ይፈታል። ስለዚህ ትልቁ ችግር ተፈታ ማለት ነው። ሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። አዳዲስ እስላማዊ ዳዕዋዎች፣ ወቅታዊ መረጃዎች እንዲሁም የተለያዩ እስላማዊ ቪዲዮዎች እንዲደርሳችሁ ሰብስክራይብ ያድርጉ፣ የደውል ምልክቱንም ይጫኑ። بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا والصلاة والسلام على النبي الكريم الذي حث أمته على الزواج قائلا تزوجوا الودود الولود فإني مكاثر بكم الأمم يوم القيامة وعلى آله الطاهرين وصحابته الغر الميامين ومن اقتفى أثرهم بإحسان إلى يوم الدين أما بعد فيا إخوة الإيمان أحييكم بتحية الإسلام الخالدة قائلا السلام عليكم ورحمة الله وبركاته ثم أما بعد فعنوان المحاضرة لماذا لا تتزوج يا محاضرة ورئيس لماذا لا تتزوج يلال لمن دنو ما تاقبو لمن ودا كبرات متعم الزواج كرم نعم زواج غابتشا مالت كبر نو غابتشا مالت هدوء نو ጋብቻ ማለት استقرار ነው፣ መረጋጋት ነው፣ እረፍት ነው፣ ማረፍ ነው፣ ሁዱኡን መቀዝቀዝ ነው። الزواج عالم لو عرفته لبكيت على فواته زواج ማለት ምናልባት ብታውቆ ኖሮ እስከዛሬ እንዲህ ያለው ዓለም እንዴት አመለጠኝ ብለህ ምናልባት ልታለቅስ ምችልበት ነው። الزواج المبارك الزواج الهادي صالح سيت يتغرّج بات زواج الزواج بناء مجتمع زواج مالت بناء مجتمع هبرس بن مجنبات نو فكر يا أخي الكريم فكري يا أخت الكريمة صالح يهونتش مستن أقباه ويهتي صالح يهونه وندمنها قباش كذابو هلا شهر العسل يمن نفافك يا قيزي سايايات تنش ساعت انكوا تنش ساعت انكوا ميا صالف بقزي ميكوش وميانك بقبو يهونا قيزي يا تالفو دليلا مقراف سيشاقا قرو لج ترقزو هودوس تسين قصاد قص ልጅ ይሞት ይላሉ። ልጅ እንዴት ይሞታል? እንኳን ተወልዶና በሆድ ያጫውታል ትላለች። ይው ለዚህ ጋ ነካው ለዚህ ጋ ይገፋኝ ነው ትላለች። አዘውጅ ሚስት ከዛ በኋላ አላህ ሱብሃነ ወተዓላ ፈቅዶት ደግሞ ባባ ኡሚ የሚል ልጅ ደግሞ ይመጣል። ልጅ አለመውለድ ከወለዱ ወዲያ
ጥሎ አለመሄድ እንደሚሉት አሁን ደግሞ ሃይድሮጂን ቦንድ ይፈጠራል። እሱንም እሷንም እቅፍ አድርጎ የሚይዝ አንድ ላይ የሚያጣምር ገመድ ይመጣል። ታዲያ ይህ ልጅ ተወልዶ ያ ከናት በኩል ያሉ ዘመዶችን አያስተሳሰረም ከአባት ጋር ከአባት በኩል ያሉ ዘመዶችን ከናት ጋር አያስተሳሰረም። ይህ ሙጅተማ ህብረሰብን አይገነባም። ይህ ነው الزواج بناء مجتمع الزواج حفظ للنفس جابتشا مالت نفسن متطبقع نو نعم نفسن كوسواس متطبقع نفسن مرغاغا نو كم تتطبقالچ نفس عين صبر يلال اعمرو يرغاغال منالبات يا عين فكر يحازو سو كاله انبالو سيل دفترو سيغلط የሷን ፊት የሷን ከንፈር ነው የሚያዩ እበላለው ሲልም እንደዚሁ ለሊት እንቅልፍ የለውም ይገላበጣል። ግን አገባ ይህ ሰው እንዲሚያቅበዘብዘው እረፍት የነሳው ነገር ይሄ ችግሩ ሲፈታለት ነፍሱ ከመጥፎ ነገር ዳነች ማለት ነው፣ ከወስዋስ ተረፈች ማለት ነው። ስለዚህ ነፍሱን ስተት ውስጥ እንዳይከታት ይረዳዋል። ምን አዘዋጅ ጋብቻ አዘዋጁ ዒፈቱን ጋብቻ ጥብቅነት ነው። አዘዋጁ ጠሃራቱን ጋብቻ ንጹህነት ነው። ነአም ንጹህነት ጨዋነት ጥብቅነት። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሽራሩኩም ዑዛቡኩም ከናንተ መሐከል ክፉ ማለት ላጤዎቻችሁ ናቸው ያላገቡት እየቻሉ ያላገቡት መንገደኞቹ አይደሉ። አዘዋጁ ከረሙን ዘዋጅ ማለት ክብር ነው። አዘዋጁ ሱነቱላሂ ፊ ኸልቂህ ዘዋጅ ማለት አላህ ሱብሃነሁ ወተዓላ በፍጥረታት ውስጥ እንዲሆን የፈቀደው ነው። አላህ ሱብሃነሁ ወተዓላ በፍጥረታት ውስጥ እንዲካሄድ የደነገገው ነገር ነው። ያአላህ ሱብሃነሁ ወተዓላ ፍላጎት ነው። ያአላህ ሱብሃነሁ ወተዓላ ደንብ ነው። ያአላህ ሱብሃነሁ ወተዓላ ሸሪዓ ነው፣ ህግ ነው። አዘዋጅ አዘዋጁ ሱነኑ ለአንቢያ ዘዋጅ ማለት የነብያቶች ፈለግ ነው። የነብያቶች መንገድ ነው። የነብያቶች ባህሪ ነው። አዘዋጁ ሱነኑ ለአንቢያ አዘዋጁ ሲትሩን ጀሚል ዘዋጅ ጋብቻ ማለት ጥሩ የሆነ መከናነቢያ መሸፈኛ መደበቂያ ነው። ለሴቷ መጠለያ መደበቂያ፣ ለወንዱ መጠለያ መደበቂያ ነው። ሁነ ሊባሱ ለኩም ወአንቱም ሊባሱ ለሁን አዘዋጁ ሕስኑ መኒዑን ሚን ሑሩብ ሸሐዋት ወአምራድ ነፍስየቲ ወልሐስያ ዘዋጅ ጋብቻ ማለት ሕስኑ መኒዑ ጠንካራ የሆነ መሸሻ ጠንካራ የሆነ ምሽግ ነው። ጠንካራ መከላከያ ጋሻ ነው። ከምን ምን ሑሩብ ሸሐዋት ስሜት ከሚያውጀው ጦርነት፣ ስሜት ከሚያመጣው በላ፣ ስሜት ከሚያመጣው ጣጣ መሸሻ ነው። ሕስኑ መኒዕ ከዚህ ብቻ አይደለም ምን አምራድ ነፍስያ كنفس ويوست تشجر psychological problem كذا مدانيا نو كذا مشاشا مترفيا منجر نو الزواج حسن منيع بتعم امي كلاكل الله اني اللو الله يزوه يمي له مشج نو مشاشا غاشا نو كمن عكالاوية هنا በሽታ እንዳይዝህ ይሄ ነው። ምን አምራድ ልህስያ ስንት በሽታዎች አሉ አሁን በጣም ብዙ በሽታዎች ከአንድ ወደ አንዱ የሚተላለፉ። ስለዚህ ዘውጀቱን ጣሂረቱን ወዘውጁን ጣሂሩን ሁለቱ አንድ ላይ ሲገናኙ ይህ ችግር ይፈታል። ነአም ይፈታል። ስለዚህ ትልቁ ችግር ተፈታ ማለት ነው። ወዴት ወደ ዘዋጅ ክልል ሲመጣ ዘዋጅ ወደሚባል ዓለም ሲገባ نعم الزواج حسن منيع الزواج سبب الرزق نعم يا رزق مسفيا سبب نو
رزق سيسا يمتاغنيو نجر اندي سفا اندي بركت اندي تجمر تلقو سببنا وزواج اذن اندي مهونو يتراجعكت انا وشكل لوم يا اخي لماذا لا تتزوج لمن اتاقبام اكو لمن اتاقبام اخي الكريم لمن اتاقبام لماذا لا تتزوج لماذا لا تقدم على الزواج لمن ودقا بتشات ششم بذي فساد ببزابت علم سيتوچ راساتچون گلطو بميهدوبت امبرتاچون اياسايو بميهدوبت دالياچو باتاچون علايم يميلسو بتعام ميچگربت ميچنقبت يهونا علم يتلايو افكاروچ استساسبوچ باهلوچ ወደ ሀገራችን እየዘመቱ ባሉበት በል ህዝቡን እየቀየሩ ባሉበት ሁኔታ ምን ማምለጫ አለ? አይኔ ታወር ትላለህ አይንህ ያያል ስሜቴ ይኮላሽ ትላለህ አላህ ስሜት ፈጥሮልሃል ያ اخي መሸሻ የለም አጅራለሁ ከዚህ በፊት የዘገብናቸው ነገሮች ሁሉ ዘዋጅ ውስጥ አሉ لماذا لا تتزوج ለምን አታገባም አረ እባክህ اغبا نا كنيا تقلقل عندما ارغبك على الزواج او عندما ارغبك على الزواج ودغابچا نو نا بييسغابز اهتي وي ني بييسغابز اني يماسبو غابچا اني ياسبكوت غابچا اسلاماوي غابچا نو يا اسلام منفس የሚነበብበት ቤቱ እስላም የሚሸትበት አላህ Subhanahu Wa Ta'ala የሚወደስበት አንዱ ያንዱን حق የሚጠብቅበት እሷ የሱን حق እሱ የሷን حق የሚጠብቅበት የሚተዛዘብበት የሚፋቀሩበትን ያንን ዓለም ነው ኑ ብዬ የምለው እዚህ ቦታ ላይ ምናልባት ላጤዎች ሊወቀሱ ይችላሉ ሊወቀሱ ላጤዎች ግን ወያላ ገቡ እነኛ እየቻሉ ነፈቃን እየቻሉ ማግባት እየቻሉ ጋብቻን ገሸሽ ያሉ ወየተው ሰዎች ናቸው እንጂ መንገደኞች አይደሉም ወይንም እየነየቱ ያሉ ሰዎች አይደሉም ወይንም ያ አላህ መች ነው መታመጣው ብለው ዱአ ያደረጉ ያሉ ሰዎች አይደለም የሚወቀሱት አዘዋጁ በረካ ና فكر يا اخي استيل اني تعالى يملو نا تشقد ادم بي يملو ودزج صالح ودهونج سيتنج نا بي يمله صالح يهونج سيت يمتطبق به ودهونو غابچا نو امراه صالحه التي تتقي الله وتتقي الله فيك ስላንተ አላህን የምትፈራ አንተን ማትخلፈህ ይሆነች ምትታዘዝህ እንደዚች ወዳለች ሴት ነው ና ብዬ የምልህ ተተዘወጁ امራአተ ሳሊሐ አንዲት ሳሊህ ሆነችን ሴት አገባ ቱላዒቡከ ወቱላዒቡሃ ታጫውታለች እሷ ጭርታ ይጣፋል በቤቱ ወቱላዒቡሃ አንተም ታጫውታታለህ በቤት ውስጥ ግርግር ዱብ ዱብ መረራጥ እነኚህ ነገሮች ያሉበት ነው وتلقمك وتلقمها تقلل ارغا متاغورسه انتم تقلل ادرغا ود متاغورسوات عندهم بسوا اج عندهم براس اج متبلابط ودزي نو تشقدا دم مله وتشاورك عند نجر ستا سبات من يمسلحال بلا ود متاماكره وتشاورها انتم يو نجر سيچنق من لارغت يالش بلا ود متاماكرات ወደዚህ ዓለም ነው የጠራው ያለው ወተፍሃሙ منك ما لا يفهم منك الاخرون ሌሎች ሊረዱ የማይችሉት ነገር ልትረዳ ወደምትችል ሴት ነው የጠራው ያለው نعم ማንንም ሊረዳ ወደማይችልበት እሷ አንቺ ማለት ነው እናት ልትረዳ ማይችልበት አባት ሊረዳ ማይችልበት እህት ልትረዳ የማይችልበት የማትችልበት ወንድም ሊረዳ ማይችልበት ወዳይ ዘመድ ሊረዳ የማይችልበት ሁኔታ አለ ያንተን ሁኔታ ምትረዳ ወደ ሆነች ሳሊህ ሴት ነው ምጋብዘው
تعال إلى الزواج، أقدم على الزواج، استيأسف، تغسل جلدك، سونتن تعتبوالج، تفقفقوالج، يهونا شاكار أجه للم، لسلاس أج، يا أخي، وتنسيك الحزن، حزن كاللبه، تكازي كاللبه، دابس ستارقه، يتنالي، ودنسينو يقابسكو يا اللهوت، وتساعدك في قضاء شهوتك، ጨርሶ ነገሮችን ሁሉ ድብልቅልቅ ያደረገብህ ነገር ካለ ያንን ሸህዋ ያንን ስሜት መታቀዝቅዝልህ ያንን ስሜትህን ለዛህን ሸህዋህን ለመወጣት ለማርካት አጋዥ ወደ ሆነች صالح ሴት ነው የጠራው ያለሁት وتساعدها في قضاء شهوتها انت من ذيه እሷ ለሚሰማት ሸህዋ ስሜት እምታግዛት ወደ ሆነች ሴት ነው እየጠራው ያለው وتقبلك عندما تدخل بيتك ሌላ ጊዜ በላጤነት ገባ ስትል ግርግዳው ነው የሚገጭህ አሁን ግን እሷ ቀበል ብላ ግንባርህን ትስማለች በል ሌላ ቦታ የሚሳማል ለሃያ አይገለጽም እንጂ ወደዚህ አቅጣጫ ነው እየጠራው ያለሁት ይሄ ብቻ መቸውና وتحفظ مالك انت بليلهبت ገንዘብህን የባሌ የኔኮ ነው ብላ መጥጥቅህ ወደ ሆነች ሚስት ነው وتتزين لك لانت متكواكوال متكواكوال متغاغيت ወደ ሆነች ሚስት ነው እየጠራው ያለሁት امرأة صالحة በጣም ሞልተዋል ብዙ አሉ ናአም ጸጉሯን አበጥራ ሲዋክ አድርጋ ጥሩ አንተን የሚስብ የሆነ ልብስ ለብሳ ከዛ በኋላ አንተ ስትመጣ በፊት እየተንጎባለለች አለከ ሐጀቱ ምንኒ አስፈልግሃለሁ ወደምትል ሴት ነው ይጋበስኩህ ያለሁት እንዴት ትመርጣታለህ ኢንሻአላህ እንነጋገራለን ግን አንተ ነይት አቅድም አለ ዘዋጅ ዱዓ አድርግ تزغاج تنس ايه بتشامچ هنا انت همسي زه تنقسي زه مكراس يدرربه عف الله الله ادرقونا بجن بيهون ابشر بلا كدرته كف متادرغه قنا ادرغا گنبارهن ودمسمو عينن كفتا من نو من هنا حال تينيات مسلنيم نغري من گطمو حال بلا ستل اسوان ستايات حزن كله يميرسا دنيا برايت دمك امتلبتن عالم نو ودسا نو يغابسكو ياللهوت كزانن بوحالا الف فسيل امت منامن وتنجب لك اولادا صالحين صالح يهونو لجوچن متولدله صالح يهونا لج ولدالله بابا بلو بيت ستغبا كالسين كالاولك چامان كالفتاه بلو ودمش قدادم لج ወተሳለም ነው የጠራሁ ያለሁት ታዲያ እንድች ያለች صالح ሴት ወይንም እንድ ያለ عالم هل هناك عالم احسن من هذا دنيا لك ከዚህ የበለጠ ደስ የሚል عالم አለ ላጤነት ይሻላል ትራስ ያቀፉ መተኛት ይሻላል ወይ እቤት ገብቶ ልብሱን ያወልቅና የሚያጥብለት የለም እሱም ጊዜ የለውም ልብሶቹ አንዴ ተለብሰው ሁለተኛ ዙር ደግሞ እስቲ ድረሳችሁ አንዳንዱ ሶስተኛ ዙር እንደዚሁ ካልሲዮን ልብሱ ተጨማድሮ ቤቱ ምስቅልቅሉ ጠፍቶ አንዳንዱ ደግሞ አይ ተመላላሽ የሆነ ሰራተኛ በቀጥር ይሻለኛል ይልና 10 ኪሎ ስኳር ገዝቶ እንደሆነ በሶስተኛው ቀን አለቀ ይባላል ተሽጦ ነው ተጠቅሚበት ብቻ አለቀ ይባላል ተዚ ዓለም መሽህ አትፈልግም ተዓላ ኢለ ዘዋጅ تعال الى الكرم ولقد حث الله على الزواج الله سبحانه وتعالى اندي ودالو ود تبارك عالم غابزوال الله سبحانه وتعالى انفاستوال سوچ وي تنساسو سوچ وي نو سوچ وي ننفصمو سي الله سبحانه وتعالى يناغرال كزين باشاغر الزواج من سنن الانبياء زواج مالت غابچا مالت يترى سوچ سنة كوارلم زواج مالت
يا الله سبحانه وتعالى يرسو سوچ وينم الله سبحانه وتعالى قرصو يكادو سوچ انسوما ما جا غبالو غابچا بلو مالت يونه يا سكس كونتراكت نو بلو نو يميلوتنا اني حاجهين كتوطاخو من يادرجلنيال بلو يميلو ناتشو زواج عقد مقران يتابرو منور مفقاقر متساسب جن يا نبيات سنه نو يا نبيات فلك نو نعم الزواج سنه الانبياء نا لهم ازواجا وذريا ولقد ارسلنا رسلا من قبلك كان تبفيت برغت ملكتنيوچن لكنال وجعلنا لهم ازواجا وذريا للنسو ازواجا ሚስቶችን አድርገናል ወዝርያ ተከታይ ልጆች ትውልዶችን ዝርያዎችንም አድርገናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala والله جعل لكم من انفسكم ازواجا الله ከራሳችሁ ጅን ያልሆነች እንደናንተ ሁለት አይን ያላት አፍንጫ ጥርስ ጆሮ ሁለመናዋ ከተወሰነ አካል በስተቀር ተመሳሳይ يهونا كراساتشو يهونا جن تند الله فتر الله تشو لون دوچ نومي لو اندز يوم لسي توچ يزي قلب باج ستاي يمانتنو والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم اندز يهم من أزواجكم كمستو تشو ويسي توچ كمالو تشو يولدتو كنبرس لهونا لج كمستوچاچهم بنينا لجوچن ادرگلاچو الله وحفدتن يلج لجوچنم الله ادرگلاچو حفيد مالت يلج لج نو ورزقكم من الطيبات كملكام نگروچ كله الله مگباچو هلال الله سبحانه وتعالى گابچا يسوس طوتا اندهونه يناگرال اندي ادرگكلاچو هلال الله اندي ادرگكلاچو يميلو نگر دگمو يتباركه نگر نو بليلا ابو تعالى الله سبحانه وتعالى سيتوچن انستو هن لباس لكم وانتم لباس لهن هن لباس لكم نسو لنا انت لبسوچ ناتشو لبسوچ ناتشو او اسب كاتقبه صالحا مستحلتش ليلا غزي بتدراربو مايموقه سوا دابس بتادرغه وي باند انسولا سر باند برد لبس سر بمهون بتشا باچرو بكونداكشن موقت يكنيال نعم لبس نو تسطرها لج يالا سوا ملونت ايغنم ابد الابد ايغنم هن لباس لكم النسو لنا انت لبسوش ناتشو وانتم لباس لهن او ان انتم لنسو لبسوش ناتشو ستر مقارجا شفان اندي لال الله سبحانه وتعالى يا ايها الناس ان انت سوچ هوي ان خلقناكم من ذكر وانثى ان عيل الله سبحانه وتعالى راسه سيكبرناو خلقناكم فطرناچو من ذكر وانثى كوندنا كسيت فطرناچو الى الله سبحانه وتعالى او كوندنا كسيت ابات انات كليله لچ لينور ايچلم نعم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون ومن آياته كالله سبحانه وتعالى تبب مكلجة كسول إلنا كسو سراوچ مگلچاوچ تاامراتوچو ماكل ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا اليها ودسوا ترغو زند تعرفو زند كنانتا يهونچ متقيا بالبيتن مستن مفطرونو الله سبحانه وتعالى الى ايه يتامرو مگلچا نو لتسكنوا اليها اينن تفسير يقراو باچو استاذ لتسكنوا اليها ملو زند سيدرسو يالا غباسو بره بره نو مرجيا يلوم يلالو يا غباسو كن مرجيا الله عينو يچنم يچنم ياچنم ايلقاقمم عينو ميارفبت الله سي هاي دغمو حلال نو كا
ከግሯ ጥፍር እስከ ራሷ ጸጉር ድረስ ቢያይ ሐላል ነች ለሱ ሌሎቹ ግን በታዩ ቁጥር ወንጀል ነው ስለዚህ ጋብቻ ሰከን ነው ለተስኩኑ إليها وجعل بينكم مودة ورحمة بمحكلاتكم ከዚህ በፊት ማትተዋወቁ ስትሆኑ ከተጋባችሁ በኋላ ከተያያችሁ በኋላ وجعل بينكم مودة ورحمة بمحكلاتكم مودة فكرن አስቀመጠ ورحمة እዝነትን አስቀመጠ እንቅፋት ከመጣው እኔን ካቃሰተ እኔን ትላለች እሱም እንደዚሁ አስትል ተስፈንጥሮ አጠገቧ ምን ነው ይላታል ሚስት በሌለችበት ስታቃስት ብትከርም አይዞህ የሚልህ ሰው ቢኖርም እንደ ሚስት አይሆንም ስለዚህ አቅብል አለ الزواج إن في ذلك لآيات لقوم يتفكرون لم يستولوا لم يستنتنوا سوّج الذين قر وسط تعلق تأمر ألا إلى الله سبحانه وتعالى اندزيما الله سبحانه وتعالى فانكحوا ما طاب لكم من النساء كسيتوش محكل ملكام هنو ياغنيا تشواتشون أكبو إلى الله سبحانه وتعالى فانكحوا ما طاب لكم من النساء وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم أقبوا ما قبات بالشاسيهن أقابوا إلى الله سبحانه وتعالى وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم كنان تمهك الأيام يالا قبوا لا توجن يالا قبوا تن أقابوا أيام منكم والصالحين من عبادكم وإمائكم ከባሮቻችሁ ከአገልጋዮቻችሁ ማከል ወንድ አገልጋዮቻችሁን ሴት አገልጋዮቻችሁን አጋቡ ኢላ አላህ ሱብሃነሁ ወተዓላ ስለዚህ አላህ ወደ ጋብቻ ይጣራል